گیل قصه. این شب قصه زکان قصه. مهربانی جنگل. نویسا و اجرا جواد اصغری. رشتی گویشنده. دیچین و چین جواد اصغری. برنامه گیل قصه کانال میان جمو جوره بست. سلام زکا جان. ایشالله که شمی حال احوال خوب. بازم گلمو بمو ایتا دی خورم قصه و شیرین قصه امره. اما افت قصه نامیسه مهربانی جنگل. مهربانی جنگل هم دنی چیه که جنگلی ایسی که اون میان حیوانان همدیگر امره خوش و خورم خوشن زندگی بودی. بله ایتا بو ایتا نبو. جغرز مهربان خدا هیچکی نبود. از جنگل مهربانی میان خیلی حیوانان زندگی بودی. شیر، پلنگ، ببر، خرس، گوز، فیل، میمون، حتی پرندان خوشن زندگی بودی. بار که امویی از درختان همه سبزه بستی، از پرندیان مثل بلبل، غناری درختان سرنشتی چشازید، آواز خواندید، گلان دسته دسته وش گفتید، اشن زبیان خوشن بازا بودید، سرخ، آبی، قرمز، همه رنگ بازا بستید. حیوانان از فضا، از قشنگی جنگل استفاده کنید. بهار که شوی تابستان امویی روخانان میان آب جمع بستی. حیوانان شوید اوان میان جانشورا بودید، خوشن آبازی بودید، خوشحال بید. اون دنبال سر که تابستان شوی پاییز امویی درختان ایتا اصلا ولگان رنگی بستی، زرد، طلایی، قرمز، نارنجی، هزار رنگ بستی درختان. از جنگلان خیلی خوشگله بستی، خیلی. پاییزم که شوی زمستان امویی برف امویی همه جای سفیده بودی، قشنگ همه جای سفیده بستی، درختان خوشگله بستی. اضافه برفان شوید کوهان جور هوی ایسید پشت جمع بستید، کوه بستید. وقتی هم که جایی خشک بو آبی نبود که اوی زمینان سیراب ببید، کمی از او کوه جوری که گرما بستی زمین راه دکفتید، اما یه چشمانه امره شاید او جایانه سیراب بودید. حتی زمان اموی شوی هم خوشحال بید. تا زنه کم از جنگل درختان کم بید. ایروایی برف تند راه دکفتی اموی شوی هرچی خودش راه سر نبو پوتارانه لانه کشیدانه خرابا بودی. حیوانایی که مثل اشن لانه کشیدانه بود اوشن همه اشکنه خلاصه تبدی اطرف او طرف همه آووده بودی. حیوانان خیلی ناراحته بودی. بگفتی آخه چی باعث بوسته که اتو بوسته؟ خلاصه ایتو روز بوشیدی هم دیگه رو بجا وسط جنگل بینشتی که بدونید قضیه چی خبره. اون بغلم اون دور برم کلا ایت درخت سیت کلا نشته بود که سیاه کلاش نشته بود اشن حرف گوش نده بود. شیر بگفته بشه دور بزنیم قدم بزنیم ببینیم آخه چی خبره سی از جنگل او طرفان، چرا تو به علت چیه فلان. کلا بگفته غار من اب بجوری ایسم همه جایی تنم بیدنم، اصلا تنم پرواز بکنم باشم همه جایی بیدنم قضیه چیه تا شما بشید باید امکان داره خیلی طول بکشه. شیر بیده خواهم کلاش حرف خوبی بوزید. فیلم بگفت آره بوشه بیدن علت چیه خبر چیه. خلاصه کلاش پر بوزیه بوشو آسمان جوری بوشو جنگل اکتبه بیده بله اکوجی اینقدر درخت و وی نهایه کنشه اصلا اون حساب بودن. چشم داوده بیده ادرم آیه چند نفر نشته دیم ایت درخت سایه جی
خوشنره غذا خوردن داری زود با مو خوجاسه اشن حیوانانی که وینش داری اشن بگفته من خبر دارم چی خبری دنی چی خبر بوسته او طرف کویانجی درختان خیلی وابه نهید بعد او کنارم چند تا آدم نشه و خوشنه غذا خوردن داری فیل بگفته داری بیدار من دنم کار آدمی زاده که اشن ایدی همه جنگلان و بینیدی و نلی از جنگل حتی سبزمانه اصلا مرا یاده می پیر گفتی آدمی زادن حتی از امام استفاده بودید از درختانی که ببینید چون اشن ماشین نتنسی از درختان ببره دوستید امی کول اما مجبور بیم انا فقشی ببریم تازه می پیر گفتی دانی حتی ایت تی براران کار چیزه آجه وفید بکشتید خوشنامه رو ببردید که بستم بگفته آره فیل راست دیگه میبرارم حتی بسته شکارچیان آدمی زدن بمایید اون بکشتید اون شاق وفید اون حیوان اون اویتا بدهید اون شاق وسته خوشنامه رو ببردید همین بیدیدی تو ایتا صدایه گفته ها اشن ارسلا دوباره اشن درختان بابین داری چی گفتی چه رسی برزی برزی میشی را نگفتی با طرف صدا کلاج پیش نگفته حیوانان اونو دنبالسر میمونانم از درختان گفتی باز بدید اشن دنبالسر بشوی پرندانم حق پر بزید آسمان سر اشن دنبالسر بوشهی نزدیکی های و آدمان جنگل که رده بستید ادوای جنگلان آدمانی که ایسابید بیدید خوشنه پشت سر صدای ادوای درخت وابیر بنایید کنارو نگاه بودید آسمان شدید ای داری بیدار جنگل آسمان جوری همه سیاه و بسته پرندان امون دید شیر برش بودید فیل نارزی میمون جیو کشیدی سر صدا بودید اشان بفهمستید که دیگه ای جای ایسان نیه حیوانان عصبانی ببوسید که اما اشان جنگل از بین بردن دیدیم نابوده بودن دیدیم زخن جان هرچی داشتید اویا بنای داز تبر تیشه هرچی داشتید اویا بنای دو پا داشتید دو پا دیگرم غرس بودید فرار بودید بوشوید بله زخن جان از جنگل بمانسته حیوانان ره چند زمانی که بگذشت دوباره از درختان پیله بستید بلند زپه بزید شکوفه بدید حتی دوازه بستید رو خانن دوباره آب پر بسته و پاییز به ما دوباره خود رنگان به دست بورده اونو بلگن دوباره خود رنگ سابقه بگیفته بعد دوباره کم کم درختان که پیله بستید راده کفید اما سرعت جلوی گیفت بنشتید که آب کن باشه خلاصه کم برف اموی چشمیان هم را شوی جایی که آب نشی اون سیراب بودی حیوانان که از جنگل بیدیدی و از صورت دوباره خوشی و خوشحالی هم را اوی زندگی بودی ایتا روزی دیگر ایتا هفتی دیگر ایتا قرم بستی دیگر خدا شماره بداره گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم شیمی روزگار خوش